सीएम के इंस्ट्रक्शन के मुताबिक यहाँ पे हमने बागेंद्राम पार्क में वाईफाई सिस्टम लॉन्च किया हुआ है। منګ داسې آنلاین معلومات تاسو مختلف قسم بیماران دي بس پتالونه کې منګ زه او لډا کې و ډاکټرانو نمبر راوخل په دی وجه منګ دلته وای فای لګیدل ل ګوګل نم ډاکټر نمبر واغس اپوینټمنت بوکینګ موکو نو په دې سره پیسې ته نورم سیوا شو سی ایم سی اف ډیر مهرباني بندل اپ ټینکس سی ایم باغ ناران ډیر زیات خسته ماحول ده دلته وای فای مخ کې نه و اوس وزیر اعلی صاحب منگ دلتا وائی فائی سیٹ اپ کا منگ دا ډیره زیاته شکریا ادا کو دلتا بهترین ماحول منگ ته جوړ کړی مخکې داسې نو باغ ناران ایک ایسی جگہ ہے جو کہ حیدرآباد میں واقع ہے اور یہاں پہ کمیونٹی بہت کم آتی ہے حیدرآباد کی زیادہ تر لوگ یہاں پہ اسپتالوں میں یا سرکاری کاموں کے لیے آ جاتے ہیں تو یہاں پہ ٹائم بتانے کے لیے اور ساتھ میں فیملیز کے ساتھ یہاں پہ آتے ہیں تو وہ ٹائم یہاں پہ انجوائے کرتے ہیں یہاں کی گرینری یہاں کے پرندے اس کو انجوائے کرتے ہیں اور ساتھ میں یہ فری وائی فائی بھی یہ لوگ انشاءاللہ اور انجوائے کریں گے।